درود بیننده های عزیز و گرامی، گروه جادوی تلویزیون تاجیکستان سلسله صحبت های خود را در دایره ملاقات پیشوای ملت محترم امام علی رحمان با اهل علم و معارف مملکت ادامه می دهد. در این برنامه وابسته به شرح و تفسیر موضوع به استودیوی تلویزیون تاجیکستان تشریف آوردند آموزگاران دانشگاه ملی تاجیکستان ایدیبک مولانا زرزاده، دلیر سعیدزاده، سراج الدین اکرام و جمشید یاروف. خوش آمدید به برنامه. در آغاز صحبت بسیار می‌خواستیم که وابسته به مبرمیت ملاقات پیشوای ملت محترم امام علی رحمان با اهل علم و معارف مملکت اظهار نظر می‌نمودید که چی مهمیت و اهمیتی مخصوص دارد این ملاقات راهبری دولت، نقش این تأکیدها، پیشنهادهای پیشوای ملت را برای باز هم رشد و تحکیم بخشیدن زمینه‌های علمی در مملکت چگونه ارزیابی می‌کنید؟ ملاقات نوبتی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای معظم ملت محترم امام علی رحمان که سنه 30 مای سال 2024 برگزار گردید با یک چند مقصد مرام خصوصیت‌های خودش داشت. مقصد اساسی از چی عبارت بود؟ مقصد یکم همین است که حالتی یعنی ملاقات سنجیده دیده برآمدن ملاقات قبلی بود. یکم. دوم حالت کنونی رشد علم و دورنمای آن. سوم مسئله های بلند برداشتن آموزش فنهای طبیعی و ریاضی بود. چهارم تشکل تفکر تکنیکی. پنجم یعنی خصوصیت از این عبارت است که دستگیری تشبس ها در سمت اختراعکاری و آخران مقصد اساسی همین بود که صفت و ثمراناکی آموزش کادرهای علمی که در حدود جمهوری تاجیکستان تیار کرده می شود. باید تاکید نماییم که پیشوای معظم ملت قید نموده بودند که اساساً مقصد واخوری همین است که در دوام 30 سال استقلالیت دولتی جمهوری تاجیکستان علم وطنی چه خدمت کرد، با کدام نتیجه ها در بخش علم ما نائل شدیم و علم امروزه با طلبات یعنی با استانداردهای بین المللی موافقت میکند نمیکند یا اینکه در آینده همین علم برای خلق تاجیک ملت وطن چه خدمت میکند؟ البته گفتن ممکن است که این ملاقات یک حادثه بسیار تاریخی و یک ملاقات بسیار هم خاطرمانی خواهد بود، چون که در رشد علم و معارف کشور این یک تکون جدی خواهد آورد و گفتن ممکن است که ما چگونه که به همه ما معلوم است خودی اساتذه اصول وحدت ملی محترم پیشوای معظم ملت در این ملاقاتشون با اون مسئله های ذکر کردند، یادآوری شدند و اشاره مخصوص به اون نمودند رشد منبع علم و معارف در کشور و خودی تشکل یافتن آموزش سمت‌های آموزش علم‌های طبیعی و ریاضی و تیار نمودن کادرهای علمی در کشور و تربیت نمودن نسل نورس در روحیه وطن پرستی و خودشناسی و خودآگاهی یکی از مسائل مرکزی مخصوصا در ملاقات پیشوای معظم ملت با اهل علم و معارف کشور قرار داشت. اولین نوع جهانبینی که مخصوصا اگر در تاریخ انسانیت یک بار نظر افکنیم این جهانبینی میفولوژی بود، یعنی جهانبینی که یعنی در اونجا منطق پیشگام نبود، در اونجا مفکوره انسان نقش حل کننده نمی‌بازید. یعنی اگرچه محققان در شکل دانشی میفولوژی جهانبینی میفولوژی اگر همچنین یک شکل فعالیت ایجادی خودی انسان تلقی کند، لیکن خودی محققان همودورگی با مانند افلاطون با مانند اریستوتل اینها را همچنین یک شکل دانشی تخیلی بافته خیالی خودی انسان چیکار میکردن، معنی داد میکردن و ببینید که در همون دور زمان ها در پرتو امروزه ملاقات پیشوای معظم ملت اگر ما یادآور شیم با همین گونه نوع جهانبینی تاریخی که اولین شکل جهانبینی انسانیت تشکیل میکند، در همون دور زمان انسانیت طلبات خودش به خوبی قانع کرده نتوانست
و مجبور شد که دومی نوع جهانبینی دیگر چیکار کند برای عملی گرداندن طلبات مادی و معنوی خیش یعنی روبرو گردد و این شکل جهانبینی دومین با اون جهانبینی دogماتیکی یعنی دینی بود. یعنی در این حالت ها یعنی از اون حالت های پیشتر باز بدتر شد با اون خاطری که دیگر علم روش نکرد، ارزش‌های معنوی روش نکرد و همه اون عنصرها و پرینسیپ‌هایی که در دایره مستقلیت‌های علمی باید فعالیت و عملی می‌گردید یعنی برعکس یک حالتی شخص شدگی، یک حالتی دogماتیکی را چیکار کرد در خود به وجود آورد و باز هم انسانیت مجبور شد باز هم خودی مردمی هم دورگی برای باز هم جانا کردن عمل طلبات مادی و معنوی خیش سیومین شکل تاریخی جهانبینی که رو آوردن این جهانبینی علمی بود. یعنی جهانبینی که اساس این نوع جهانبینی را منطق، اندیشه، فکر و مسئله گذاری عقلی انسان چیکار میکرد تشکیل میداد و ببینید که خیلی جهانبینی علمی هم اگرچه زیاده از 4-5 عصر دوام کردگی باشد لیکن ببینید که تا زمانهای نو تا زمانی مداره معرف پروری یعنی این چیز دوام نکرد. اگر ما خود خصوصا دوره‌های معرف پروری یک بار یادآور شویم ببینید که خودی دوره عصر میانگی یک دوره اومد در منطقه اروپای غربی که یعنی تماما علم و خودی عالم جایگاهش از دست داد یعنی ماهیت و همه اون ارزش‌هایی که در دایره علمی یک پرینسیپ عقلگرایی را با وجود آوردگی بود و ارزش‌های بزرگی معنوی و مادی خودی انسان در جامعه ترغیب می‌کرد همین چیزها ارزش در دوره همین دوره عصر میانگی یعنی فراگیری عصرهای 4 و 14 یعنی زیاده از 1000 سال ببینید که همین گونه ارزش‌ها از جامعه دور گشتگی بود. یعنی با کدوم خاطر به خاطری که همون تاثیرها همون عامل‌های بیرونی بودن که انمی جهانبینی علمی که انسانیت رو آوردگی بود و همین نوعی به همین شکلی تاریخی جهانبینی نمیخواستن که انسان چی شود، انسان سازنده باشد، انسان ایجادکار باشد، انسان همیشه در حال پیشروی قرار داشته باشد و به خاطر عملی گرداندن منفعت‌های خویش ببینید که انسان به مثل یک غلام استفاده می‌کردند. یعنی ببینید که انسان هیچ گونه نمی‌خواستند که با علم و با ارزش‌های معنوی در جامعه چیکار کنند روبرو شود و باعث خوشحالی است که ببینید که در زمانه عصر 15 مخصوصا با وجود آمدن یک انقلاب علمی یعنی رو آوردن به صنعت مخصوصا در اروپا چی در مردم شرق چی در مردم اروپای غربی با وجود آمد و تمام اون علم‌هایی که امروز ما می‌آموزیم امروز ما بگیم که درس می‌دیم مخصوصا از نوع ارزش‌هاش احیا کرد و ارزش‌های گذشته که در دایره مخصوصا فلسفه و کانسپسی فلسفه در دوره انتیقه فعالیت میکرد اینها را باز هم از هر نوع زنده کردند و در یک مدت خیلی کوتاه ببینید که در جامعه اروپای غربی چقدر دستاوردهای زیاد و رویه‌های گوناگونی فلسفی و علمی با وجود آمد با مانند پراگماتیسم، اگزیستانسیالیسم، استراکتورالیسم و چندین دیگر رویه‌های گوناگونی فلسفی با وجود آمدند که همشون حکمرانی خیرات رو ترغیب میکردن، حکمرانی علم و معرفت انسان رو چیکار میکردن در تعلیماتشون ترغیب میکردن. محترم امام علی رحمان ملاقاتی سودمندی که با اهل علم و معرف کشور داشتند با یک تامیت خاص با یک باوری تام گفتن ممکن است که این یک تکون بزرگی خواهد بود در رشد منبع علمی کشور و تمام آموزگاران استادان و در مجموع اهل زیه کشور باز هم وادار ساخت که همیشه جهد کنند تلاش کنند و برای تغییر کردن کادرهای علمی شاگردان و برای عملی گرداندن منفعت‌های علمی در حمایت از ارزش‌های ملی و منفعت‌های ملی چیکار کند همیشه جهد و تلاش کند و همین گونه ارزش‌ها همین گونه واخوری‌ها و چاره‌بینی‌های گوناگون علمی فرهنگی گفتم ممکن است که باز هم در علم کشور در آینده می‌سازد که یک دستاورد بزرگی علمی و فرهنگی را ما در آینده انتظار خواهیم بود. واقعا مبلغ گذاری برای رشد بخشیدن علم وطنی یکی از وسیله‌هایی است که بدون آن ما نمی‌توانیم زمینه‌های خوب رشد بخشیدن ساحه را تأمین نماییم.
ҳамин аст ки дар зарфи солҳои соҳиб истиқлолӣ мо мебинем ки давра ба давра маблағгузорӣ дар самти илм ва маорифи кишвар аз ҷониби ҳукумати мамлакат рушд меёбад, беҳтар мегардад, хубтар мегардад. аз ҳамин нуқтаи назар мегуфтед ки таҳким бахшидани механизми маблағгузорӣ ба соҳаи илм то куҷо метавонад барои рушду таҳкими соҳаҳои гуногуни илм дар мамлакат мусоидат намояд. солҳои охир аз ҷониби ҳукумати кишвар маблағгузорӣ дар соҳаи илм дар доираи самтҳои афзалиятноки илм маблағгузорӣ карда мешавад ки ин бештар дар он муассисаҳое ки муассисаҳои илмӣ таҳқиқотӣ ҳастанд ва муассисаҳои таълимии илмӣ ба онҳо маблағгузорӣ аз ҳисоби буҷети давлат гузаронида мешавад ва ин маблағгузорӣ ҳам дар асоси қарори ҳукумати ҷумҳурии тоҷикистон оид ба самтҳои афзалиятноки илм ки бевосита дар он самтҳои афзалиятноки илм ба рушди иқтисодиёти кишвар равона карда шудааст маблағгузорӣ карда мешавад. Механизми маблағгузории лоиҳаҳои фармоишии илмии таҳқиқотӣ аз ҷониби шӯрои ҳамоҳангсозии корҳои илмии таҳқиқотӣ ки бо қарори ҳукумати ҷумҳурии тоҷикистон дар назди академияи миллии илмҳои тоҷикистон фаъолият мекунад баррасӣ карда мешавад ва дар ин шӯрои мазкур аз ҷониби мутахассисон он лоиҳаҳои фармоишӣ ё ин ки мавзӯъҳои илмӣ пешниҳод мегарданд. Албатта дар он ҷо талаботҳои махсуси худро ин шӯрои ҳамоҳангсозии корҳои илмии таҳқиқотӣ доранд ки вобаста ба талаботҳои мавҷуда мутахассисин ин мавзӯъҳои илмии фармоиширо мавриди омӯзиш қарор дода ва баъдан барои маблағгузорӣ пешниҳод мешавад ба вазорати рушд, иқтисод ва ҷумҳурии Тоҷикистон. ва дар доираи ҳар як мавзӯи илмӣ албатта сметаи хароҷот барои 5 сол пешбинӣ карда мешавад ва он мавзӯъҳое ки вобаста ба характери яъне ки ба ҳаёти ҳаррӯзаи ҷомеаи мо алоқамандӣ доранд дар он ҷо маблағгузорӣ барои 5 сол пешбинӣ карда мешавад ва аз ҷониби вазорати рушд ва иқтисоди ҷумҳурии Тоҷикистон ба вазорати молияи ҷумҳурии Тоҷикистон пешниҳод мегардад ки ин маблағҳо барои 5 соли оянда пешбинӣ карда мешавад. Албатта мақсади ҳукумати ҷумҳурии Тоҷикистон маблағгузорӣ намудан дар соҳаи илм ва корҳои илмии таҳқиқотӣ ин дарёфти натиҷаҳои илмии таҳқиқотӣ аст ки то андозае дар рушди иқтисодиёти кишвар ва дар санъатикунонии кишвар ва пайванди илм бо истеҳсолот бошад. ва дар доираи лоиҳаҳои фармоишии илмии таҳқиқотӣ кадрҳои илмӣ ба нақша гирифта мешавад ки дар тӯри 5 сол дар баробари натиҷаҳои илмӣ метавонанд докторантон, аспирантон ва унвонҷон дар доираи ҳамин мавзӯъи илмии таҳқиқотӣ рисолаҳои номзадӣ ва рисолаҳои доктории худро омода намоянд ва аз ҳисоби ҳамин маблағҳои бюҷетӣ тавонанд рисолаҳои номзадӣ ва доктории худро ҳимоя намоянд. ва интиқоде ки пешвои муаззами миллат оиди лоиҳаҳои фармоишӣ гирифта буданд ва оиди мавзӯъҳои илмӣ бисёр ба маврид аст. мо бояд имрӯз мавзӯъҳоеро интихоб карда тавонем ки ба ҳаёти рӯзмарраи ҳамрӯзаи мо мувофиқат бошад ва имрӯз мавзӯъҳое ҳастанд ки бубинед пешвои муаззами миллат ҳам таъкид карданд ки Тоҷикистон дорои захираҳои бои табиӣ аст. Аллакай вақти он расидааст ки имрӯз муҳаққиқони мо, олимони мо, таҳқиқотчиёни мо он мавзӯъҳои илмиро интихоб намоянд ки характери миллӣ ва характери ватанӣ дошта бошанд ва дар доираи ҳамин мавзӯъҳои характери миллӣ дошта мо метавонем ки пайванди илмро бо истеҳсолот бипайвандем ва он мушкилотҳо он проблемагузорие ки дар ҷумҳурии Тоҷикистон ҳаст, масалан дар самти ман дар назар дорам захираҳои табиӣ, дар коркарди захираҳои табиӣ ва ба истеҳсолот ворид кардан ҳалли рӯи худашро ёфта бошад. ва дигар интиқоде ки пешвои муаззами миллат нисбати донишмандон ва олимон гирифтан ин дар тарбия кардани кадрҳои баландихисос ҷавонон буд. Албатта имрӯзҳо аксарияти ҷавонони мо ба донишҳои нақлӣ такя мекунанд ки ин ҳолат бештар дар деҳоту кӯҳистонҳо дида мешавад ва мо имрӯз ҷавононро дар рӯҳияи ватандӯстӣ, дар ҳимояи арзишҳои миллӣ омода кардамон дар кор аст ва ҳамин донишҳои нақлӣ метавонад ки ҷавонони моро ба гурӯҳҳои ифротӣ ва ба
ташкилотҳои ғайрирасмии динӣ бурда расонад. ва имрӯз вақти он расидааст ки бояд ки ҷавонони мо аз донишҳои замони муосир мусаллаҳ бошанд ва ба корҳои илмии таҳқиқотӣ рӯ биёранд. ва пеш аз ҳама вазифаи илм ҷомеаро бо ҳам пайванд кардан аст ва мушкилотое ки дар ҷомеа аст онро осон гардонидан аст. вобаста ба пайванди илм дар истеҳсолот гуфтед, яке аз вазифаҳои асосии илмам ҳамин аст ки барои имрӯз хизмат намояд ва ҳамон олиме даъвои дастовард карда метавонад ки натиҷаи таҳқиқоти ӯ дар бозори иқтисодӣ дохили кишвар ва берун аз кишвар аллакай гӯем мавқеъ дорад. ва яке аз вазифаҳои асосии олимон ҳам аз ҳамин иборат аст ки ба таҳқиқотҳое рӯ биёранд ки барои ҳамин шабу рӯз лозима аст ва даркорӣ аст. аз ҷониби дигар тавре ки шумо ҳам гуфтед, роҳбари давлат таъкид намуданд ки ҳама мавзӯъҳои таҳқиқотие ки аз ҷониби олимони ҷавон пайгирӣ мешавад бояд аз зовияи манфиатҳои миллӣ ба он баҳо дода шавад. яъне манфиатҳои миллӣ фарози ҳама манфиатҳо бояд қарор бигирад. дар баробари дигар самтҳо имрӯз илми ватаниам бояд ба хотири манфиатҳои миллии мо хизмат намояд. тавре медонем соҳаи сайёҳӣ яке аз соҳаҳои сердаромад ҳаст ва дар ҷумҳурии Тоҷикистон ҳам таваҷҷӯҳ ба ин соҳа ва барои рушд бахшидани инфраструктураи соҳаи сайёҳӣ таваҷҷӯҳи вижа равона гардидааст ва мо ин таваҷҷӯҳ, ин иқдомҳои шоистаро дар зарфи солҳои соҳиби истиқлолӣ баръало мушоҳида намудем ва мушоҳида намуда истодаем. уман мегуфтед ки илм барои рушд бахшидани бахшҳои гуногуни соҳаи сайёҳӣ чӣ гуна метавонад таъсири мусбат расонад? дар ҷаҳони муосир бидуни бо истифодаи босамари дастовардҳои илмӣ таъмини пешрафти иқтисодӣ ғайриимкон аст. агар мо як ба таърихи пешрафти ҷомеаи башарӣ назар афканем, гуфтан ҷоиз аст ки аллакай аслан дар асри 18 пешрафти илми техникӣ шурӯъ гардид. яъне дар ин давра нақши илм дар истеҳсолот боло рафт. яъне пайваста оҳиста оҳиста илм ба қувваи истеҳсолкунанда табдил ёфт ки дар натиҷа чун аввалин муҳаррикҳои дар хусус офарида шуданд, ин боис гардид ки ба пешрафти ҷомеаи башарият такони ҷиддӣ бахшида шуд. ва пас аз анҷоми ҷанги дуюми ҷаҳон ки хисороти хеле зиёди иқтисодӣ яъне моливу ҷонӣ ба бор овард, ҷомеаи башариро водор намуд ки як роҳи дигари пешрафтро, як роҳи дигареро интихоб намояд ки он боиси дар баробари таъмини амният ва ҳамзамон боиси таъмини рушди иқтисодӣ, болобардории сатҳи зиндагии аҳолӣ ва ғайра бигардад. ва албатта ин роҳ таъмини инқилоби илмӣ техникӣ мебошад. яъне аз ҳолати пешрафт гузаштан ба инқилоб. яъне дар натиҷа технологияҳои ҷадид офарида шуданд ки онҳо тавонистанд мушкилиҳое ки назди ҷомеаи башарӣ қарор дошт, онҳоро осон бигардонанд. ва дар ин ҳангом бархе аз кишварҳои олам чун ба дастовардҳои хеле зиёди илмӣ ноил гардиданд, дар миқёси бозори ҷаҳонӣ мавқеи худро устувор сохтанд ва бозори ҷаҳониро вобаста ба истеҳсоли маҳсулотҳои рақобатпазир забт намуданд. ва кишварҳое ки аз дастовардҳои илмӣ барканор монданд, онҳо ҳамчун кишварҳои истеъмолкунанда маҷбур шуданд молҳои истеҳсолии давлатҳои пешрафтаро харидорӣ намоянд ва дар натиҷа иқтисоди онҳо оҳиста оҳиста касод гардид ва мутеъияти онҳоро боло бардошт. чӣ тавре ки дар паёми навбатии хеш асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон баён намуданд, таъмини пешрафти иқтисодӣ ва рақобатпазирии он бидуни истифодаи дастовардҳои илмӣ ғайриимкон аст. чун ҷумҳурии Тоҷикистон мамлакате кӯҳсор аст ва аз лиҳози экологӣ дорои ҳудуди солими экологӣ мебошад, аз ин хотир яке аз бахшҳои муҳиме ки метавонад Тоҷикистонро дар бозори ҷаҳонӣ муаррифӣ намояд, албатта ин бахши сайёҳӣ мебошад.
ولی بدون استفاده دستاوردهای علمی یا اینکه بدون گذراندن تحقیقات‌های علمی تشکل دادن ساحه سیاحی نیز غیر امکان است. زیرا محض توسط گذراندن تحقیقات‌های علمی میتوان امکانیت‌های اقتدارهای سیاحی کشور را بیاموخت و در زمینه این گونه اقتدارها لایحه‌ها، نقشه‌ها، استراتژی را مرتب نمود. مثلا در دوره سالهای 1928 هنگامی که تاجیکستان اکنون تأسیس یافته بود در هیئت جمهوری ازبکستان و بعداً سالهای 30 اصلا سالهای 32 33 در حدود جمهوری تاجیکستان یک اکسپدیسیون بزرگی کمپلکسی تشکیل کرده شد و مقصد اساسی توسط جلب عالمان بخش‌های گوناگون بنیاد کردن یک اطلس مخصوص جمهوری تاجیکستان که در آن همه خصوصیت‌ها چی گئولوژی، چی گئوگرافی، چی اتنوگرافی، چی تاریخی و غیره انعکاس گردد و همینطور هم شد و همین اطلس زمینه گذاشت برای من بعد تشکیل نمودن خط سیرهای گوناگون سیاحی و همزمان معرفی کشور همچون کشور سیاحی بود. یعنی امروز ضرور است که یک شناسنامه مخصوص سیاحی وابسته به حدودهای سیاحی تاجیکستان مرتب کرده شود که البته این تحقیقات عمیق علمی را طلب می نماید. یعنی هنوز اوید با اقتدارهای سیاحی کشور معلومات وجود دارد، اوید به حدودها یا که منطقه های سیاحی کشور معلومات های عمومی وجود دارد، ولی نسبت این حدودها تحقیقات های عمیق علمی برده نشده است. تحقیقات های علمی وجود دارد ولی خیلی کم. از این خاطر تشکیل کارهای علمی تحقیقاتی با مقصد آموزش حدودهای سیاحی و بهاگذاری آنها بنهایت مهم است. مثلا یکی از حدودهایی که اهمیت خیلی بزرگی سیاحی دارد البته این حدود یا که منطقه رامید می باشد. خصوصیت‌های گئولوژی، گئوگرافی، اتنوگرافی، تاریخی، رسم و آیین مردم، عنعنه‌های ملی، عالم نباتات و حیوانات، اقلیم، میکرو اقلیم و غیره به طور واضح آموخته نشده است. از این خاطر چطوری که پیشوای معظم ملت ذکر نمودند، گذراندن این گونه تحقیقات ها باعث می‌گردند که ساحه رواج یافته شود یا اینکه با تشکل ساحه مذکور تکان جدی بخشیده شود. یعنی از این گفته ها برمی‌آید که تشکل ساحه سیاحی و پیشرفت آن با تحقیقات علمی ربط خیلی قوی دارد و بدون پیشرفت علم تامین رشد سیاحی نیز غیر امکان میباشد. طبر اطلاع داریم سال 2022 در مملکت قانون جمهوری تاجیکستان درباره تجارت کنانی نتیجه های فعالیت علمی و علمی و تکنولوژی قبول گردید. قبول قانون مذکور و تطبیق عملی آن در جامعه تا چه اندازه زمینه فراهم می‌آورد برای هرچی بیشتر راه آوردن جوانان با اختراعکاری و نوآوری و چه امکانیت‌ها را در این سمت برای عالمان جوان فراهم آورده است؟ یکی از ایرادهای پیشوای معظم ملت همین بود که دایر به همین قانونی که قبول کرده شدگی است یگان امروزه نتیجه نیست، یعنی از همین سمت فعالیت و در عمل تطبیق نمودن خود همین قانون. این درست است به خاطر چی که در خود قانون مذکور آمده است که مقصد اساسی تجارت کنانی نتیجه های فعالیت علمی و علمی تکنیکی این با در عمل تطبیق نمودن و رو آوردن به استحصالات است. یعنی معنی چه است؟ وقتی که عالم یک رساله می نویسد، یک مقاله می نویسد، یک فکر ایده که پیشنهاد میکند و حتما باید به استحصالات آورده شود. لیکن اگر شد قانون در یعنی خود قانون اگر باشد یا خود همون عقیده عالم اگر فقط ایجاد شود و در روی ورق ایستد یگان نتیجه به عمل نمیبرد. و وقتی که خود قانون مذکور قبول شد، قانون مذکور رو سیگه در برگیرنده 7 باب است و از 19 ماده عبارت است. در قانون خود یعنی تجارت کنانی چه است؟ تجارت کنانی این یعنی یک نوگانی است، پیشنهاد مال نو، مال تکمیل داده شده است، مالی که برای بازار امروزه جهانی لازم است و برای خودش خریدار دارد و برای خودش در استحصالات را تطبیق کردن ضرور است. و وقتی که علم نوگانی شد یعنی به بازار آورد
وقتی که با فروش رفت از وی عالم فایده به دست میگیرد و مقصد قانون همین چیز هم همین است که به استحصالات رو بیارد و تواند که همین جهت‌های علمی یعنی عالمان هم از همین فعالیت خودشان فایده به دست بگیرند. قانون وقتی که تهیه شدگی است روز که در قانون بسیار امکانیت‌های مهم وسیع هستند، بسیار امکانیت‌هایی هست که امروزه یعنی عالمان تاجیک میتوانند از وسیع استفاده برده توانند و وقتی که قانون در دیگر کشورها اگر ما تحلیل کنیم کشورهای دیگر در پیشتر قبول شدگی است و امروزه به نتیجه های نظررس یعنی و رسیدگی هستند از حساب اونی که همین قانون قبول شدگی است. در برابر این باید تاکید نماییم که قانون اساساً دقت اساسی میتید به اختراع‌کاری، به نوگانی و از همه چیز مهم این در به استحصالات رو آوردن است و هدف چهارم حکومت جمهوری تاجیکستان همین است که استحصالات اگر در عمل یعنی پورا تطبیق کرده شود هدف استراتژی حکومت جمهوری تاجیکستان این صنعت کنونی با صورت کشور است، یکی از هدف‌های اساسی است و در خود قانون بیوسته همین مسئله تنظیم کرده شده است و باید ما تاکید نماییم که در قانون مذکور اساساً مقامات وکالتدار دولتی درج کرده شده هستند و مقام‌های وکالتدار دولتی هستند. این چنین دیگر مقامات اجرایی حکومت محلی هم هستند که همچون مقامات هستند که باید برای تشکیل نمودن همین قانون مساعدت کنند یعنی در عمل تطبیق نمودن خود قانون و به هم خاطر از نقطه نظر قانون اگر بگیریم امروز برای عالمان یک شرایط مهمی هست که و یا میتوانند که پورا به استحصالات گذارند و کمبود عالمان ما روز که بسیارتر حالتها اگر گیریم از چه سبب همین کمبودی در ما به نظر میرسد عالمان تاجیک ما به استحصالات کم رو میارند روز که و این خود یعنی یکی از مسائلی بود که پیشوا معظم ملت هم در واخوری با اهل علم همین مسئله را هم گفتگی بود قسمت زیاد ما باید به استحصالات گذاریم اگر به استحصالات نگذاریم همین علم ما فقط در بالای ورق میسته تمام دیگر و یگان نتیجه به ما نمیتید. در اساس همین قانون ما امروزه میتونیم که در حدود جمهوری تاجیکستان فوندهای علمی تاسیس دیم فوندهای علمی تاسیس دیم که بیوسته به همین استحصالات علم نظر و عملیه پیوست میشوند. اگر همین فوندها زیادتر شوند در مؤسسه های تحصیلات عالی به مانند یعنی اگر آزمایشگاه ها بسیارتر شوند خود علم انکشاف می‌یابد علم تجدید می‌گردد و مد نظر و خود عاقبت که همین وقتی دانشجو است و شهروند است وقتی که همین صاحب دیپلم میشد و الکی میداند که من به کجا رفته استم با کدام نتیجه نظر است من مشرف میشن و مقصد قانون هم خودش همین معیار همین طلبات را در بر میگیرد. خطرهای ایدئولوژی توسط وسایل معاصر اطلاعاتی با مفکوره جوانان ما بیشتر گردیده است و وقتی آخر با تأثیر این روند ما افراطی شوی جوانان را مشاهده میکنیم. داده شدن جوانان را به خرافات و خرافات پرستی مشاهده میکنیم. از همین زاویه میگفتید که رو آوردن به علم تا چه اندازه نورسان و جوانان ما را از راه خرافات باز می‌دارد و در برابر این خب از گویم که رو آوردن آنها به هر گونه حزب و حرکت‌های افراطی و تروریستی پیشگیری می‌نماید. واقعا هم طولی 2 سال است که اکستریمیسم، تروریسم، گروه‌های اکستریمیستی، سازمان‌های تروریستی یعنی کل جامعه جهانی را به تشویش آورده است. البته که امروز اگر هم ببینیم یگان دولت یگان کشوری را پیدا کردن مشکل است که در مبارزه با گروه‌های اکستریمیستی تروریستی یگان قانون قرار و سنت‌های مخصوص را قبول کردگی نباشد. حتی ببینید که سازمان ملل متحد هم چنین یک رویخط سوی را پیشنهاد کردگی است که هر گونه فعالیت و هر گونه همکاری کردن با این گونه سازمان‌ها این خیانت به تمدن اون بشریت است، این خیانت به امنیت بین المللی شمرده می شود و همین گونه حجت مخصوصه ببینید که سود عالی جمهوری تاجیکستان پیشنهاد نمودگی است و زیاده از 25 نامگوی تشکیلات اکستریمیستی تروریستی
در اونجا جای داده شده است و فعالیت اونها رو پورا در قلمرو کشور ممنوع اعلام نموده است. حکومت جمهوری تاجیکستان امروز همچون یک کشور تشبثکار با یک زمره چرابین‌های سطحی بین المللی که سالهای 2018 سالهای 2019 سالهای 2022 مخصوصا کنفرانس‌های سطحی بین المللی در مبارزه بر ضد اکستریمیسم تروریسم قبول نمود و در برابر عملی گرداندن چرابین‌های سطحی بین المللی باز ببینید که قانون‌ها و مخصوصا دو تا استراتژی دیگری را قبول کرده است. یکی استراتژی ملی مقاومت با اکستریمیسم تروریسم برای سالهای 2016 2020 و دیگری استراتژی مقاومت با اکستریمیسم و تروریسم برای سالهای 2021 2025 قبول نموده است و البته گذراندن چرابین‌های سطحی بین المللی قبول قانون‌ها و استراتژی‌ها این پیش از همه نگاه داشتن هویت ملی تربیت نمودن شهروندان در روحیه و تندرستی وطن پروری و جانب نمودن پیشبرد پیشروی علم و معارف در کشور و توسط همین یکی از وسیله‌های اساسی در مبارزه بر ضد گروه‌های اکستریمیستی تروریستی قرار گرفتنی همچون یک قوه همچون یک نیروی استفاده کردنی علمی وطنی است. البته که امروز ببینید که زمان معاصر همه ما مشاهده میکنیم دیدیم که یکی از سلاح‌های اساسی که امروز و یا استفاده میکنند مخصوصا روانه میکنند و توجه به اندازه ظاهر میکنند این جوانانی که از علم و سیاست یعنی آگاه نیستند، خبر ندارند، یک دانش خوبی زمانوی ندارند و همین گونه جوانان یعنی فریفته کردن آنها یعنی که بدون خود کشاندن آنها بسیار یک کاری سهل و آسانی هست. از همین نقطه نظر ما در مورد این ببینیم که در زمان امروز تحقیقات بینید زیان است، یعنی عامل‌های گرویدن خود جوانان و افراطی شوی آنها با یعنی که شامل گردن آنها با صف گروه‌های اکستریمیستی تروریستی یک چند عامل‌های زیادی هست. ما فقط دو عامل به سهم شما میرسانم. یکم عاملش اگرچه ما از همین دوره معارف پروری تا زمان صهیب استقلالی چی در منطقه اروپا چی در منطقه شرق نزدیک اگر ما نظر کنیم کلی معارف پرون فقط یک عامل استفاده کردن بی‌معرفتی، یعنی فقط محو کردن یعنی که از جامعه دور کردن خرافات و خرافات پرستی یعنی که افراطی شوی مردم ما با کلی اگر بخوایم که از جامعه دور شود یک جامعه فرهنگی یک جامعه فرهنگ سالاری اگر حکم فرمایی کند یعنی مردم با سواد باشد، مردم با معرفت باشد، شورناکی فرهنگی و شورناکی ملی مردم باید تیزونید. و دیوم عاملی که خیلی استادم قای کردن این روش کردنی فرهنگ نقلی است و ضعیف بودنی فرهنگ نقدی. یعنی ببینید که همینم عامل‌هایی که در اینجا من نامبر کردم همینم سرچشمه میگیره از این بی‌معرفتی، چون که ببینید که فرهنگ نقلی برای چی روش کرده است، چون که همین نسل نوروز امروز هر چیزی را که میشنود به یک تحلیل منطقی به یک بگیم که تفکر انتقادی و چیکار میکند به یک چون چرا قبولش میکند و دیگر بگیم یگم تحلیل یگم بگیم شک شبهه نسبتی به ندارد قبول میکند. این هم یکی از وسیله اساسی انمی خرافات و افراطی شوی خیلی جوانان در زمان امروز به حساب میراد. یکی از مسئله هایی که پیشوای ملت ضمن ملاقات به این مسئله سخت توجه کردند و مسئولین را وظیفه دار نمودند این مسئولیت شناسی آموزگاران مخصوصا عالمان صاحب تجربه در راه تربیه متخصصان و عالمان جوان است و این پیش از همه وظیفه هر یک عالم هر یک آموزگار است. وابسته به این تاکید پیشوای ملت شما چی نظر دارید؟ چیکار باید کرد به خاطری که هر یک عالم هر یک آموزگار در سمت تربیه عالمان جوان متخصصان جوان از خود مسئولیتی دوچند احساس نماید و پیوسته دستگیری نماید که ما توانیم نورسان و جوانان را به علم وارد نماییم؟ ما پیش از آنه که به استادی و نفر جوان را که به شاگردی میگیریم خودی استاد باید که از مکتب علمی گذشته باشد و آن زینه هایی که
барои бунёди таҳқиқотҳои илмӣ фарогир аст, бояд пеш аз ҳама худи устод он зинаҳоро гузашта бошад ва он вақт устод шуда метавонад ва ҷавононро дар роҳи илм ҷалб карда метавонад ва вориди илм. ва бубинед, мо бояд чунин мерос ба ҷавоное диҳем ки он ҷавонон дар ҳақиқат фидои илм бошанд ва арзишҳои миллии моро нигоҳ дошта тавонанд ва ба манфиатҳои миллии кишварамон хизмати арзанда карда бошанд. ва пеш аз ҳама мавзӯъҳои илмиам чунон интихоб карда шавад ки ҷавонере ки мо вобаста мекунем тӯли 3 сол 4 сол таҳқиқотҳои илмӣ оиди як мавзӯъ мебаранд, албатта натиҷаи илмии ҷавон ёки аспирант унвонҷӯ ба корхонаҳои истеҳсолии ватанамон мутобиқ карда бошад. ва устоди муҳтарам дар бораи қонуни ҷумҳурии Тоҷикистон, яъне ки тиҷораткунунии натиҷаҳои илмӣ бисёр хуб гуфта гузаштанд. яке аз омилҳои асосие ки имрӯз пайванди илмро бо истеҳсолот мо бояд бипайвандем, ин пеш аз ҳама мо истеҳсолоти илмталабро пайдо кардамон дар кор ва мавзӯъҳо чунон интихоб карда шаванд ки мутобиқ ба проблемагузории худи истеҳсолот бошад. мо бояд олимон, донишмандон дарк карда тавонем ки имрӯз дилхоҳ истеҳсолот дар дохили вай кадом проблемаҳо, кадом масъалаҳое ҳастанд ки онҳо дар мемонанд ва мавзӯъҳои илмӣ ҳам дохил аз ҳамон худи истеҳсолотҳо интихоб карда шавад ва вазифагузорӣ карда шавад дар назди унвонҷӯ ёки докторанд, то ин ки як проблемаи дар назди корхонаи истеҳсолотӣ доштаро бартараф созад ва ин натиҷа дар оянда бар манфиати худи ҳамон корхонаи истеҳсолотӣ бошад. ва он вақт яъне бозори истеҳсолиро пеш аз ҳама бояд омӯзанд ва мувофиқ ба бозори истеҳсолӣ хуб таҳқиқотҳои илмиро интихоб намоянд ки тавонанд натиҷа биёранд. бале, ҳамин хелам ҳаст. мо бояд пеш аз ҳама проблемҳое ки дар ҷомеаи миллии мо ҳаст, проблемҳое ки дар корхонаҳои истеҳсолии мо ҳаст, мо бояд аз ин бохабар бошем, омӯзем ва вобаста ба проблемаҳо мавзӯъ интихоб карда шавад ва мавзӯъҳо дар тӯли 3-4 сол ки ба таҳқиқотҳои илмӣ гузаронида мешавад, ин метавонад мушкилоти худи ҳам корхонаи истеҳсолотиро бартараф созад. ин як тарафи мушкилӣ аст. ва мушкилии дигар мо метавонем ки самтҳои гуногуни маблағгузорӣ дар соҳаи илм дошта бошем. ҳоло дар ҷумҳурии Тоҷикистон танҳо маблағгузорӣ дар соҳаи илм аз ҳисоби буҷети давлатӣ маблағгузорӣ карда мешавад. масалан фондҳои махсус буданаш лозим аст ки метавонад оиди илм сармоягузорӣ кунад ва бахшҳои хусусии соҳибкориро ҷалб кардан дар кор дар соҳаи илм ва истеҳсолот. инчунин созмонҳои минтақавӣ ё ин ки байналмилалӣ ки бевосита ба грантҳову таҳқиқотҳои илмӣ машғул ҳастанд, инҳо ҳам дар маблағгузории соҳаи илм ҷалб карданашон лозим аст. ва чизи дигар аст ки имрӯз бубинед ҳар як кашфиёт соҳиб ёки муаллифи худашонро дорад. як мисоли оддӣ мегирем, худи ҳамин интернет ё ин ки телефонҳои мобилӣ, ин маҳсули дасти олимону донишмандон аст ва он маблағҳое ки тавассути масалан интернет ворид мешавад ба буҷаи кишвар, ман гумон мекунам ки як фоизи муайяне имин ба самти илм равона карда шавад, он гоҳ баъзе мушкилотҳое ки дар соҳаи илм мо дорем ин бартараф мешавад. ва имрӯз ҷавононро мо чунон тарбия кунем аз забонҳои хориҷӣ ва хусус аз забони англисӣ огоҳ бошанд ки то ин ки натиҷаҳои илмии таҳқиқотии худашонро дар сатҳи байналмилалӣ муаррифӣ карда тавонанд. ва имрӯз донанд ки дар ҷаҳони муосир, дар ҷаҳони байналмилал кадом проблемаҳо, кадом мавзӯъҳои илмӣ мавриди омӯзиш ва таҳқиқ қарор мегиранд ки ба манфиати башар бошад. саломат бошед. албатта мо имрӯз саҳми илмро дар рушду таҳкими тамоми соҳаҳо хуб бояд дарк намоем пеш аз ҳама. яъне заминаи асосӣ барои рушду таҳкими ҳар соҳа ин бидуни шак ин илм аст. яъне аз ҷиҳати илмӣ рушд додани ҳамон соҳа аст. хуб имрӯз мо воқеан мебинем дар фазои имрӯзи ҷаҳонӣ ки раванди тағйирёбии иқлим ёки гӯем ки таъсирҳои экологӣ дар сатҳи минтақа ва ҷаҳон шиддат мегирад. аз ҳамин нуқтаи назар шумо мегуфтед ки рушд додани илм то куҷо метавонад дар самти пешгирӣ аз шиддати тағйирёбии иқлим таъсири мусбат гузорад. агар динозаврҳо вобаста ба афтиши ҷирми осмонӣ яъне астероид фавтида бошанд,
امروز زیر تاثیر انسان اگر گویم خطا نمیکنیم وابسته به افزودن کارخانه های استحصالی، واسطه های نقلیاتی و غیره که طبیعت رو ناسالم میگردونند، زیاده از 90 نمود حیوان ها علاقه کاملا نابود شدند و بیش از 7000 نوع حیوان ها در زیر خطر نابود شوی قرار دارند که این البته وابسته است به همون پرتوهایی که هم به آب، هم به خشکی و هم به فضا پخته میشه. یعنی مناسبت نادرست انسان با طبیعت. بله. یعنی از یک جانب علم برای پیشرفت انسان تاثیر میرساند، از جانب دیگر محض همین دستاوردهای علمی یعنی کارخانه و دیگر واسطه ها باعث میگردند که حالت اکولوژی گلوبالی ناخوب گردد. یعنی امروز ضرور است که علم حالت اینوواسیونی گیرد. یعنی نگاه علم به استحصالات دیگر شود. یعنی علم در برابر تامین پیشرفت همزمان باعث گردد که رشد استوار تامین کرده شود. یعنی سالمی اکولوژی نگاه داشته شود، چون هستی یا که نگاهداری سالمی اکولوژی این تامین هستی آینده انسانیت است. خب بس به همین خاطر هم سازمان ملل متحد به تمام کشورهای جهان مراجعت نمود و پیشنهاد نمود که رو به اقتصاد سبز بیارند، یعنی اقتصادی که تأثیر منفی آن به طبیعت نمیرسد. البته در اینجا گفتن جایز است که جمهوری تاجیکستان در ردیف کشورهای قرار دارد که واقعا هم وابسته به پرتوهای صنعتی به طبیعت یکی از موقعیتش خیلی نماید که تاثیرش خیلی ناچیز است. یعنی سالمی اکولوژی در جمهوری تاجیکستان نسبتا خوبتر نگاه داشته شده است و در دوره سالهای اخیر چنین مسئله های اکولوژی که خصوصیت گلوبالی دارند و جامعه جهان فرا گرفتند و راه حل آنها از کل جامعه جهانی وابسته است، بشری وابسته است، اینها را در بر میگیرند. اولا خود گرمشوی و یا تغییریابی اقلیم و طبق عقیده کارشناسان در دوره سالهای اخیر حرارت گلوبالی با بیش از 1 درجه برابر شده است که این البته پیامدهای به نهایت ناخوب دارد، از جمله با سرعت آبشوی پیریخ‌های هم کوهی و هم ماتریکی. و اگر این حالت ادامه یابد طبق پیشگویی ها در دوره سالهای بعدی یعنی حد ماکسیمالی سال 2100 آب اقیانوس جهانی به اندازه از 1 متر بالاتر بلند می شود و وقتی که این حالت رخ می دهد اکثر بیش از 60-65% اهالی سیاره در حدودهای ساحلی بحری سکونت دارند. یعنی اون شهرهایی که عظیم صنعتی هستند اصلا در ساحل‌های بحری هستند و در صورت بلندشوی سطح آب بحر و اقیانوس‌ها قسمی از آنها میتوانند زیر آب بروند و البته در برابر زیر آب ماندن این حالت باعث میگردد که اهالی کوشش نمایند به منطقه‌های بی خطر حرکت کنند. در نتیجه مهاجرت باعث پیدا شوی نزاع خصوصیت لوکالی از حالت لوکالی به رژیونال یعنی منطقوی، از منطقوی میتونه به سطح جهانی گذارد. یعنی حل نگردیدن مشکلی های اکولوژی میتواند باز به هستی انسانیت تهدید نماید و بنابر همین گذراندن تحقیقات های علمی جهت رفع پیامدهای اکولوژی در زمان معاصر به نهایت مهم است. امروز همین بلندشوی سطح گرمی در سطح منطقه و جهان حتی باعث نارسایی مواد غذایی گردیده است. یعنی از سبب بالا رفتن سطح گرمی در جهان علاقه مواد عضوخواری یعنی ساحه کشاورزی آسیب دیده ایستاده است و این عاقبت آورده میرساند به نارسایی مواد غذایی که این بدون شک یک خطر بزرگ است برای نسل بشری. یک مشکلی گلوبالی که پرتوهای سخت معیشی یا اینکه پرتوهای پلیمری امروز در بین جامعه قرار دارد و امروز این پرتوها به طبیعت پرتافته میشوند و به آبها پرتافته میشوند. این از نقطه نظر علم اثبات کرده است که برای در خاک حذف شدن این پرتوهای پلیمری 150-180 سال وقت لازم است که این پرتوها در طبیعت حذف شود و مادامی که در آب پرتافته می شود از این خودی ماهی و دیگر مثلا شیرخوارها استفاده می برند. این به نشوی عاقبت خودی ماهی ها در کل و دریاها آورده می رساند. و مسئله دیگری که شما در اینجا تاکید کردید غذای سالم، البته انسان نیرو غذای سالم این یکی از موضوعهای اکتوالی هر دور زمان است. ببینید برای که انسان نیرو به دست آورد مصرف کننده غذای سالم است و امروز ما باید در
ба даст овардани ғизои солим олимон донишмандон кӯшиш ба харҷ диҳем ки он маҳсулотое ки ба табиат зарар мерасонанд барои бартараф кардани ин партовҳои сахти маишӣ ва полимерӣ кӯшиш ба харҷ намоем ва дар умум ба таври комплексӣ барои ҳалли бартараф кардани ин партовҳои полимерӣ кӯшиш ба харҷ намоем. Ин албатта вобаста дорад ба самти илмҳои табиатшиносӣ, оное ки физикдон ҳастанд, химикдон ҳастанд ва ба инҳо тааллуқ дорад. Мо бояд ба таври комплексӣ инро бартараф кунем ва аз тарафи дигар ин партовҳои полимерӣ ҳамчун як ашёи хом барои коркарди дубора ба корхонаҳои истеҳсолӣ як мусоидати худашам мерасонанд агар коркарди дубора ин дар ҷумҳурии Тоҷикистон ба роҳ монда шавад. Агар дар умум пеши роҳи ин партовҳои полимерӣ гирифта нашавад, шумо худатон қазоват кунед ки ба ҳисоби миёна ҳар рӯз аз ҳар як хона шояд ки ним кило то 1 килограмм партовҳои полимерӣ ба табиат партофта шавад. Агар дар ҳудуди шаҳри Душанбе аҳолӣ тахминан 1.2 миллион агар аҳолӣ бошад, фикр кунед ки дар як рӯз чӣ қадар тонна партовҳои полимерӣ ба табиат партофта мешавад. воқеан дар умум метавон чунин хулоса кард ки илм муҳаррики асосии пешрафти тамоми соҳаҳо маҳсуб меёбад. аз ҳамин нуқтаи назар роҳовардан ба илму дониш барои ҳар як фарди соҳиб андеша метавонад сабаби саодатмандӣ ва комёбӣ дар рӯзгор бошад. ва шумо изҳори сипос барои иштирокатон дар барнома, барои пешниҳоди фикру мулоҳизаҳо, тавсияҳои судманд ва шарҳу тафсири масъала. бинандаҳои гиромӣ, тавре сардафтари адабиёти классики тоҷик абу абдуллоҳи рӯдакӣ мегӯяд: дониш андар дил чароғи равшан аст ва аз ҳама баъд бар тани ту ҷавшан аст. бо чунин андешаҳо инҷо барномаро ҳусни анҷом мебахшем. саодати рӯзгор ва комёбии пойдор насибатон бод. хайр.